inaan orooskii iyo barnaamijkii aqalgalkeena aan ka wada hadalno iyo sidii reerkii aan kula xiriiri lahaa. Maxaad tiri madooba maan kaalo ay ka waa lagaa dhaqaa maay tiri geedkiina uuraagu miciis layga soo gow malugu imayno haddaan ku xaalmariyo kaba guriga cidlahayaa joogta ninka guri isla degnayna oo asaa weel ka dhignaa wadnaha istaagro cabsi darteed qof joogto shinqar ma wax ma ilaaha oo iga keen yaa waay yaa waa ku mahadsan tahay inaad caawa halkan ii imaato aad isoo raacdo jecelkeenna waa ogtahay jecel aad u baaxad weyn oo muddo badan soo socda waa sax marka arrinta waxaan rabaa inaan soo afjaro walahi waqtigii dheeraa soo soconayso haddaa soo afjaraysid maxaa ku qorshaysan aniga waxaa ii qorshaysan maadaama muddo badan aan soo wada soconay inaan orooskii iyo barnaamijkii iyo aqalgalkeena aan ka wada hadalno iyo sidii reerkii aan kula xiriiri lahaa hadaad soo go-aansatay dambalaha anigu reerka u sheegaya okay waa iga ogtaa maoo reerka macnaha inay soo dhaweynayaan dabcan waa inoo weydiiyo markaas waa ku faraxsanahay in arrintayna si fiican oo dhib iyo waxba ku jiran ee nagu dhamaato reerkuna macnaha ogolaansho buuxda aan ka helo si noloshiina aan u mideyno wixii go-aan la dhaho caawa reerka u sheegay wixii go-aanah adigii bariya kusoo sheegaya runtii aadaa ugu faraxsanahay inaad aad dareemaysid aad weli qiimeynaysid jecelkeena muddada fog soo socday isla markaana aad damacsan tahay inaad reerka caawa runtii barnaamijka guurkeena aad ka dhaadhicisid kolle insha allah beri kolle war farxad laan kaa rajaynaya hadduu alla idmo insha allah mahubta aad iyo aad boqolkii boqol waa kaa hubaa inaa aad ku jeclaha runtii afkeyga kaga soo baxay yaaway sacdaan nagu soo garaacay yaaway markii aan ku egabaab shiran ku wooda kuma arag asalaamu calaykum seelyah khayr wallahi alxamdulilah warka isiiye aafado imaana awlo isagoo cidib xaafla imaana cidiijisoo ima baabuur kale mada arkino haya macnaha ani haddaay waa mashquulsanaa soo maaha maxaa mashquul sug irda naga xira gabartaaniya wa gabadhaan soo aaday la dhalatay maho wiilkii la degan way maasha allah wallahi barasho wanaagsan ba fuad balaashiisaa tahay maxaa bismi illaahi araxmaan raxiim alaalo dhahay nabi bal fuad ma aqaani riwaayadan hadaa fuad macnaa wiilkii fuad yaaba maba aqaani ilmadaara na idhaysan anigaala beelo rintitiinin dheeras markhaato walaashaa mudhayno isaw geeshaa tabanka alaa calka inta ka dhaxaya bismillah maxay isaw wuxuu haysaa maaska socdaya anoo muf isdhaa baabuurkiisoo baarkin ku jira arki waa kusoo lexda waxaa isdhaa ninka shaqadaa kusoo baxay wana xanuun u dhima dhefa aad walaashiis kulaha walaasha wabtaeben been miya ani hadmi dheedheelo siin idinka hawshaan dheedheel miya masrun waa igi dawgeeb ciyaarta faaad maa laiga dhaafdha waxay jirish kaale waxaan iweydinaa ani mahi waaloo sii masrun waaya sheekadaa idinka
شاكر هو ما يحاول أي شيء سوي. والله أصلاً هذا كان مرتب ولا شيء سوي دكتور إيش لما خورن كذي. ما والله شاوي أنا خكرتها قبل سو مالي دكتور إكسكيس مي ما والله شاوي أنا خكرتها أنا مديدني وأسكت سعدي. أخوهم وليد مياه. أخوهم بلي عاوي وورثة سو لا كيف نقنع. أنا جواب ما أقانب وهاي هذا اللي أقصى أبي فحليني. إيه هاي أقصى أبي ما أيضا كوشورة. أمي إذا ما هي مش نتاي معناه قبل أن سو هذه لا تفعل. قبل أن ياوا. قبل أن جعلت يجوا. يا أنا محارها. روتي جيسا تاي. تعرف لك وفلان. روتي جيسا تاي. أبا يعمل أبا. أنا ليه أجي. عاو اللي بيتوا حي وآخر اللي تعاو. أنا ما كنت جاي. دوران ترى ما سكبرتي آخر سكاس وكوتا يعني تاو برا على. خفت أنا. خفت سحبي. خفت سحبي وأكوش يجعلك يهوى محار. ما أنا محار. روتي جيسا تاي. ما بقولش والله. والله بس أقولك محار شيء ساس. كعين فعواي. محاور الباحث هذا ما هي سمينة مع معنا أني قرتوا كنت تابعين أنا صاروا صديه سبح صديه أنت كنتي إيري أنا أنا ويلي قد وجيه هذا حق ونصوص ونصوص سلام صدق عص عصبة ونصوص سلام تلي أنا ده جعلك يعني محاين ده وعدينا معنا أنا قلت ونصوص سلام تلي ونصوص سلام يسي واحد تلي معنا يا أدي أسرناني يا أسواي المتيدة مهلش لو محادة هذا أنا غيركي هذا سوائي ناتا مارتا هاي رخص كل جو أخبارتنا أخبارتنا أنا مركز أدينا على يعني من عين متيتنا على طماع تقول كان هذا هو شيء كذا هو شيء تعامل الحين اللي جوي نسبين كان يكون بحين يصير الحين أي ملسنا بقى ملسنا بقى بين تك كيرا بين تك كيرا هو اللي جاي مريكا سامو من مش غيرنا هلا نحن بقول ضرب مدة ما يعسقال بقول عندي لا سديري قفتاس نفتيال هل ما هل سو هل أنت بس قاف هل هل سو ريسي ما أنا كستو حجرا ساعدنا كان ب ساعدنا كان سوالف شاتك بعد بسرت قميصك ان قد يدني وارد كيلو بري وارد كي ما وارد كارك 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 بني جاي بجرا بس وربحني اظن جاي ناس كم سنه اسكن ديب وارد كان حيس اسمك اه يا اسيدي انت بقى من المسكين بتاعك سوق عندك ايه لو قاعد يجي روح الله با يا رقوقي انا بضل عاي طب صلى الله مرضم بيت ما جي أي حتى فتاة ما خلص أبتيو. أكو توع ما. عدد وعمر. أنا كمان. عدد معكوا علي. معكوا علي. أنا بس بس. عدد أنا هو معكوا علي. هذا كاركي واقع على تبين. أنا ما بس كسي نام. عدد معكوا علي. أنا بس أنا ما كسي. ساعة ما. أنا ما رسك. دبيرها. دبيرها. أنا ما رسك. أنا ما رسك. أنا ما كسي. أنا سكورة أني أنا عبدي يرجع لك واقصى. تلفونك إذا محتاج له وعري. أيضا واحد تري معنا جورو يدف كان برنا هنا أيضا. صعب جورو أنا وقبل أنا كل ذي س هاف كليبي. عاد فريسة لسنتين هذا. لسن. نعتصوا بحد ما. حكوا سكوت حكوا سكوت مو خصي. حكوا سكوت. الحمد لله والله إلهي وإجعلي هيك ورق. إلهي إجعلي بس. صعب. هذه عدل ما هيستاهل. لسن فأنا ما هطلع لهم كل هذلوي. فأنا ما أدري ألم بكل هتلوي ماشي محي يربو أنقذ هتلين عني هذي محا جعلنا نقدر نقدر كسيت مرتا جعلنا نقدر الحين محا جعلك كذا هي والله بالله تلاقو بعد هذا ما خلي جري كبر تعطلي إسك هاو إسك صع والله بالله وحالي رداء من جوزو داء من جوز سارة قياني جبت ميا مكو خيانة مي ما إله جديد هبين إله جديد نقصون كنا قرب مقش ما أنا كبحر قدرت لواي كان خبر أنا كان ما هذا كسيلة يعني ما هي أنا إنت هيك أبوك وأركبه أبطل درس كلي واي
استغفر الله اداني في قلبي اشتغل ايس درس كم على الدنيا عادي هي قفت وشك افرس القفا ودا مانع لك قلت لك يسا نيو وحق ميو ذا خبتها نيو كأ الله يكبر لي فقال ولا ايش تقول وانا حالو مقدم مرده فروبا كان وركي قادم كم انا معناها وحوي سكلا بسكو ارمي بريان لكن ادي قرتي سجلن كان انا قرتي سجلا يعني انا كسعاو انا مارس كسار بعد ما ادك قادم برادر بعد كراس فيديو انا صاحب بريما قبيب نوت جنيه جاكينا هوراق ومعيس ليق السوقو قورتي هدي انجير لاي مليق ميستيني هدي انجير لاي مليق ميستيني ايدي هبارة قطعي هاتك مسيوة قوت او هاتك سامة لسوة وابتوغة حبيهن مايا ايه فوري انت وابتوغة وابتوغة برادر غوريا كلام قوة تجينا هاي وابو والله بريدة بحاجة كنا لا نور كاو تكال غوريا ما بنا قارا يا كنا لبديل برادر لا نور كي هذا جمل كي يسند أوكي وانا ما تي برادر سومالي ماش سومالي مان برادر فرحبا مانك ما بحد لك رأني لاو كود ده واحد عسني محن كنا شايف والله بالله تلا يا يا سعدي والله فر سعد لك برادر نحن كل فريق ما هو كشرف ويناني شيء سعدي والله فرتي موبايلك والله ودرسدي boorsidi hata labadii kaar labadii bir aan ku booteen aan ku dhaayo oo starbucks aan ku friisanaayo oo ku qaxweynay maxaa hada dhalinyarada bir aan u la tagaa just already waa ugu dhacdayna falaxna ugu dhacday wallahi meel xuna igaga dhacday haraantay ku fitan balay iyo say iyo ka toobti ka war kursigaas ay guriga ka warna arraad xog badana abaay abaay ayo qur'aan ma degan lay arkay baa deexanaad waa libaaxad way ka waran subhanallah wallahi billahi tallahi ma aqaani بسم الله الرحمن الرحيم أمر كان إتو إيجي مت يا رسول الله يا حبيب الله باهي لا دبولا باهي سلام عليكم سلام عليكم عليكم السلام أبو حبا سان أبوك أنا كجت باوري جنو سال سام حد عقل المعنى ما كل سعد ما كني قيله واي وبيا بنا هاي بأنا ماشان مرايو تكسب على يوم تكتبك أركين هذا أنت تعلم حاجة أصعب هاي لأن وحن أركي بعديه محاشا قاها السداس أور وريجنا محاطة عيب ليش حاب هاي السد أذام كسوني بيتك إما ترتوح عن كوشاتة وإحنا سوشيال حماية فيري يعني هل كان لي كسوب بحاجة حاسس كل هاد لا يا بابا بس حسوستي قفتان سا سان أو رابطة ذك عنك قوة سوا حجلا رابطة مرت لا حال كده كوري ولا لا والله بلا حتى من سعد أنت كويس طب مت كلام حقة كويس طب سوا حجلا هذي أنا أنت أنا كهرتاي هاي سو حواي إبكي أتمنك أستقبتي حواي ولا لا أنا دريس كاتا دريس كماتا ميلان مايا ولا لا نبي لا إسبراني هذاك لبسنا إيفركور أصو وضنك أصو أوكي إذا رسبانسر كيسو سوير أنصار راعي عدي بحدا ميل تطيو شقذ يا لوسو بوحي ما شقذ ويرهاوس كأسو براني ما شاء الله أنا وابي إيه كل كعد ويل كواسك شيء كي سنين صح شقدي وكسرت الجار الآن عدي وصابحين ويل أنا لتجي ويل كمر كان لدق عير إسكال لدق ولا لو أدل عادك شقيس وحوي عم بمر على برك هذا ممتاز صح وان قصب معها نك إنه وحاي مو قدو مقر إنه بس كيس وعد سكرتانك وافهم صح بس كي نك وحاي استاي بس كيس لس شق جاري أو قضي جاري فارك كاسويا لا والله هل جاري أنا سكس إنت مانا لك اللي هجرة شقذ جينجل هذا مركو حنا جاري أو سكيرة أو قدو حنا يقول لهم كل هيك البرفية جاري أنا قاضي إلا من حتى هنا يعني كو أركيه
goor meeku arag na gurigi aniga ukrain kirada ka bixinay oo taleefanka sa hadii idiya u dambeys xataa ana u shopping gareey cideeda dhan waxa ku leh ha cideeda dhan baaya heeso waxay joogan cidiya abe dhaw joogto xamar be dhaw lacag aan dira waxaan helay shilinki waxaan istaaniga عم فيري عم فيري في يوم ما ماشي يلا كنا ما إيطالي أنا من أديجيسو هلا أنا أكو هاي بلغو إمينو عدام كو حال مريكا ليه حال مريا أنا كنا أسمع بصوت درسل سوا سال إيه صوت درسل عرض النيل صوت درسل مو إكا بل فيري سوا هذه أنا كو حال مريكا يا حسيت كنا أنا تيجي أنا تدخل عن بفنا هنا يا أخو ده بس وين؟ هذا أننا وحسيا يا مخشاد وسي هذا حيوسيني أنه أنا وحنا كم مرة بكبرنا؟ قصة بسم الله هذا ما طاي شك من ذنب أنا شيل مسيحوي هاي ويج قولي جام مرت هاي ويج قولي جام مرت هاي ويج وضد وين ما قولي جام مرت بامرة هذا بابور ده دير مرت راجعش كل أنا أستنى سوى تراقلنا ما يدافت ذوي أنا إسكالي أنا موضة أنا إسكالي كله والغوة ذا معناه كمبني قال لي ذا وراء الثامية شقاليتي بلغل مركع أديك فين حال أنا قوهايو حدين لغو حمي قلت لي أما إيه قضي سأل قلت إسكالي أفيا والله عيل يرحتكو مقيناي قري أدونكو قوة ناكسان قبله حكو واكد فضوضة فاضم رسول قرقة هدى لبي أردت بقرقة محاوي قرقة محاوي مركع قفل حمي والله حال مريا سماها نكي كوتين ولا هرانتيا ولا هرانتيا هرانتك فكاستي كاركم انا اسكليا اسم الله نينك بلا مغيس قول انا انا اسكلي هذيك فيري من كار اسيني سلسو مشي كوي انا و بل انت سو فيري كوي يا راه وجدت قام كوي انا و تو زين كخاب بحالي وحوس سيني بس وغن كل نمبر كي فور يسا ما يواهل ماما يسا تكسر نمبر كي بس وركو داي مال إيش هادي وحر إلهي هادي سألك الدوال الكلاس كوفي ذا هذا بس واقع هذه لمبرك خرها إساوع بس واقع أنا لمبرك تليفون ما خد قاضو أنا تليفون ما خد قاضو أنيه من تليفون خد قاضو مكولة قاعدة هاي كيغان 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 خرها كيغان خرها لا إله أنا كوك هذا إسكتو يقات يقات إلهي بارواي بني آدم كان عاسوا هاي إيش إساوع أنا وجو سأقول واحد وقاضي أوه ساعد اسكحرب مي نوا قرم ساعدها محرطة كوان كيو فقيرة دوا النوم محرم محرطة وانا انا مكسين موتا ما انتي خروح مذوق اسكو وصا مذوق مذوق اسكدف اسكدف والمذوق يا دي سبنا ادم مذوق يا زمان مطورنا معاو توري ايو واي قرال لمبر كيو لاكتيب واي بي شن لحت الضوا كيو شن لحت الضوا اري كوتكا سيكس وان فار اي شن لحت الضوا سديت سقال طبن عن كويتيه ما يجا هيسا ها فيري وحن كويتينا سؤال عن كويتينا سؤال عن كويتينا محتاج ولي ما تقول بين آدم أو صعود أو طرف عن أنكس وتجي ما قاعد أنا طرف أو بصوت تكسر شقالي ما له نيت هاي وتجين وما أنا أيقعد طرف عن غير كود ما كتير صوت شقال طرف ما بلغو هذا حاضر ما كتير كان جاري يا جميع يا جاري يا جميع جاري اوكي مركاني وضاحه يا كود لا بدني يا غير قرحم اي شيء سين لك انا وضاحه يا كود بوق بدل لما رب سووا وقالوا لو حر مرنا اوكي ما حد شر مدوب ما ان قالوا اكو ولا دخا ما يتري وحس نغا تكلم مدوب سووا عن قدا ولا اني مدوب سي مدوب سو قلب بس واقع المامي يا كاركي اكو صوت ترى كارك واه الحمد لله من قوني وحسيا بهالي بات والله بالله بس خير اكو رجينا اي اوكي اي سووا عدل أبوك صار أركهه أبوك لينا حلو أركهه كروح لي ذا حلو أركهه حلو أركهه حلو أركه إياه ملوالو يا مسوالو تلقلتن كوك صباحك ولا حافظ دعنا وسوي جورة أشوف أتينا لنا رود كلام بركيس ويد استوى حافظ له كوه دسكات أرمح إسكابولو بوحدة حافظة إسكابولو إرداك أوي كو كارا سيا كو أكسياي كو أكقادة كو أكسياي كو أدا سيهاي كو نوصاك سيهاي حافظة مقعدنا ولان رود كلا رود كلا إير أبو كالي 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 مقعد مكني شيقنا إلاوكم مصابحوا لأنكم جاستي يا حوض أنا أرسني مبسي حكري
كال أبو كال واي كال واي ها أبو مقع هذا يجين ما مقع هذا مقعي متى كانت ما يبغى مقع ميشي غنم بيلا مقعي هو حالة بحر شاعية قرقاني لينا وملينا حقنا ايه وفي عصب عالنك بونغ ديلوين بدل كيسة لا يبغى هاي ابو شاعي هاي